ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۇ قېتىمقى لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى مۇنداق: 2016-يىلنىڭ ئالامەتلىرى. تەيۋەن مەسىلىسىنىڭ ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىگە تەسىر قىلىشى كۈچەيمەكتە. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 30-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سىنگاپوردا رەئىس شى جىنپىڭ بىلەن پىرېزىدېنت ما يىڭجۇ ئۇچراشقاندىن كېيىن، 2016-يىلى تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان سايلام ھارپىسىدا پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتى دۆلەت مەجلىسىگە پىرېزىدېنتنىڭ ئەڭ ئاخىرقى ۋەزىپە ئۆتەش مۇددىتىدە تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىشنى دۆلەت مەجلىسىگە ئۇقتۇرۇش قىلىدۇ. كېلەر يىلى تەيۋەندە سايلامدا دېموكراتلار پارتىيىسىنىڭ رەئىسى، سايلام نامزاتى سەي يىڭۋېن چوقۇم سايلىنىدۇ. ئۇنداقتا تەيۋەن بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتى زور ئۆزگىرىشلەرگە دۇچار بولىدۇ. ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىنىڭ تەرەققىيات ئىزناسى ھەمدە ئامېرىكىنىڭ تەيۋەنگە بولغان مۇناسىۋىتى، بەلكى تەيۋەندە ھوقۇق ئالمىشىشنىڭ ۋەزىيىتىدىن قارىغاندا، كەلگۈسى بىر مەزگىل ئىچىدە تەيۋەن ئامىلىنىڭ ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىگە كۆرسىتىدىغان تەسىرى ئۈزلۈكسىز كۆپىيىدۇ. ما يىڭجۇ تەيۋەننىڭ پىرېزىدېنتى ۋەزىپە ئۆتىگەن مەزگىلدە تەيۋەن مەسىلىسى ئامېرىكا-جۇڭگو ئىككى تەرەپ ئوتتۇرىسىدا ئاساسىي جەھەتتىن تىزگىنلەشكە بولىدىغان ئورۇندا تۇراتتى. دەسلەپكى ۋاقىتلاردا تەيۋەن مەسىلىسى ئاساسىي جەھەتتىن تىزگىنلەش ئورنىدا تۇراتتى. پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتى يولغا قويغان ئاسىياغا قايتىپ كېلىش، يەنى ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا مۇۋازىنەت سىياسىتىنى يولغا قويغاندا تەيۋەن، جۇڭگو تەيۋەن مۇناسىۋىتىدە مۇقىم ھالەتنى ساقلاپ كەلدى. ئۆتكەن بىر نەچچە يىلدا ياپونىيە ئامىلى ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىگە كۆرسەتكەن تەسىر تېخىمۇ ئېغىرلىشىپ، جۇڭگو-ئامېرىكا مۇناسىۋىتىگە تەسىر كۆرسىتىدىغان ئىنتايىن زور خەلقئارا ئامىلغا ئايلاندى. دېمەك، بىز ۋەتەنداشلىرىمىز بىللە سۆزلىگەن لېكسىيەلىرىمىزنى كۈلۈپ كۆرۈۋاتىمىز. ئالدىمىز ئۆتۈپ كەتكەن 2 يىل مابەينىدە، بولۇپمۇ 3 يىل مابەينىدە ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې ياپونىيەدە ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن كېيىن نۇرغۇن، نۇرغۇن ئۆزگەرتىش ۋە ئۆزگىرىشلەرنى ئېلىپ باردى. شۇ قاتاردا ياپونىيە ئاساسىي جەھەتتىن ئىككىنچى دۇنيا ئۇرۇشى رامكىسىدا ياكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ كېيىنكى بىر جەمئىيەت رامكىسى ياكى دۇنيا تەرتىپى رامكىسىدا ئىدى دېگەندە، ھازىر ياپونىيە بۇ رامكىدىن ئۇزۇل-كېسىل ئازاد بولدى. پەقەتلا ئاساسىي قانۇننى ئۆزگەرتىش مەسىلىسى قالدى. تەيۋەن مەسىلىسى دېگەندە، بۇ ھەم خىتاي بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئوتتۇرىسىدىكى مەسىلە، ھەم شۇنداقلا ياپونىيەگە مۇناسىۋەتلىك مەسىلە. ئەينى ۋاقىتتا 50-يىللاردا ئىمزالانغان سان فرانسىسكو خىتابنامىسىدا ھەم بۇنىڭغا ياپونىيەگە مۇناسىۋەتلىك تىلغا ئېلىنغان سۆز ئىبارىلەرمۇ بار. شۇڭا ھازىر بۇ خەۋەردە دېيىلىۋاتىدۇكى، دېمەك، بۈگۈن ياپونىيە ئامىلى تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتى ۋە تەيۋەن ئامېرىكا مۇناسىۋىتىدە بىر خەلقئارا ئامىل بولۇپ ئوتتۇرىغا چىقتى. كېلەر يىلى 2016-يىلى 1-ئاينىڭ 15-، 16-كۈنىدىكى سايلامدا تەيۋەندىكى دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ نۆۋەتتىكى رەئىسى، سايلام نامزاتى سەي يىڭۋېن خانىم ئۇتۇۋالىدۇ، دەۋاتىدۇ.